بلوچستان رنگ نا پروگرام تلارگال اٹی اٹ عبدالرازق ابابکی۔ براہوئی زبان نا تاریخ اٹ ہرنہ تو اسہ سوج اس چست مریک کہ دانا ایز اے لینگویج دادے امر ذکر کننگانے اور دانا بنا امر مسنے۔ ولدا ہیت ہمو مریک کہ نن ہرا ٹائم حوالہ غاتا ہیت کینہ تو نوشت نا ہیت ءِ کینہ۔ نوشت اٹ نن تو انت گڑا ارے؟ اگر دا سوج ئنا ورندی پٹن تو داڑان، دانا اولیکو ورندی تو دا مریک کہ براہوئی زبان نا ہرا معلوم کتاب ءِ، ہرا خان بلوچ نوری نصیر خان نا دور اٹ نوشتہ کننگاسس۔ بلوچ آک نوری نصیر خان ءِ عظیم ءُ رہنما اس، عظیم ءُ راہشون اس تکرہ۔ اور اونا بارہ اٹ دا ہم ارے کہ او علمی آ اور دیندار انگا بندغ آتے اولیت تسکہ، اوتے عزت تسکہ، شرف تسکہ۔ ہمو دور اٹ اسہ کتاب اس براہوئی زبان نا مونا بس یا مسودہ تے خننگا، ملک داد قلاتی نا۔ تو دا کتاب اٹی براہوئی زبان ءِ ایز اے لینگویج یاد کننگانے۔ اونا شعر تیٹی ارا جاگہ براہوئی زبان نا پن ترسا براہوئی پاروک آتے کن راہشونی نا کسر اس دا کتاب ءِ پاننگانے۔ اوکا پد نن ہرنہ کہ پٹ و پول نا بنا مریک، ہرا ٹائم براہوئی زبان نا بارو اٹ پٹ و پولی قول آ ہیت مریک، ہرا ٹائم ریسرچ نا پڑ آ براہوئی زبان نا بارہ ٹی ہیت مریک تو اولیکو پن ہنری پوٹینگر نا مریک۔ ہنری پوٹینگر دیر اس ئس؟ ہنری پوٹینگر برٹش راج ئنا اسہ آفیسر اس ئس، ہرا بلوچستان نا، سندھ ئنا دورہ ءِ کرے اور ہندن اوکان مست او ایران ہم ہناسس۔ مطلب او ایز اے جاسوس، جاسوس سے نا وڑ it, C I D گری نا وڑ اٹ اسہ سفر اس بنا کریسس، ہرا اودے ایسٹ انڈیا کمپنی کن کاروبار یا پوریا نا وڑ تے سجفنگ کن اسہ وسیلہ اس جوڑ مروئی ئس۔ ہنری پوٹینگر بنیادی وڑ اٹ براہوئی زبان نا بارہ ٹی اسہ چنکو رائے اس تسنے۔ ہمونا بنیاد آ نن پاننگ کینہ کہ براہوئی زبان نا ذکر پٹ و پول نا پڑا کل آن مست اونا پن دا وجہ غان بریک کہ او باقاعدہ براہوئی لینگویج نا حوالہ اس مونی ایسنے۔ ہنری پوٹینگر 1816 ٹی ہرا کتاب ءِ لکھا، ٹریولز ان بلوچستان اینڈ سندھ۔ ولدا او لکھک کہ دا ہڑتوم آ کنٹری تے ہرا ٹائم ای وزٹ کریٹ تو داڑے اسہ قوم اس خناٹ بلوچ۔ The whole population of the country of Balochistan was Baloch یا از بلوچ۔ ولدا او مونا پائک کہ داتا زبان تیٹی فرق ارے۔ ہراک کہ ارے بلوچی کیرہ، اوتے ناروئی ہم پارہ، اور اسہ پین زبان اس ارے، ہرادے براہوئیک پارہ، او براہوکی ءِ۔ او داسہ دا پن ہرا براہوکی پن ءِ یا بلوچکی پن ءِ، نصیر آباد اٹ بھاز آ مخلوق آتا باغان داسہ ہم بننگ مریرہ۔ دا حیرانی نا ہیت اس اف کہ او براہوکی انتئے دا پن ءِ تسنہ۔ مڑوئی او اسہ ہندنو کاریم اس کرے کہ زبان نا پڑا بلوچ آتے ارا بشخ اٹ رائے اس ایس، اسہ ہندنو رائے اس ایس ہرا کرے قومی وڑ اٹ منقسم کننگ نا بنیاد اس ہم مننگ کیک اور سازش اس ہم مننگ کیک، چونکہ اونا بنیادی کاریم ہی ہندا ئس کہ او اسہ ہندنو کاریم اسیٹ بسوسس کہ اودے تینا کمپنی کے، تینا ریاست کن تجارت نا کسر پٹوئی ئس۔ بلوچ آک دا اونا سفر آن منہ وخت مست اسکا اسہ سوگو ریاست اسے نا خواجہ ئسرہ۔ نوری نصیر خان نا دنکہ پن بسک زرس مست، تو ہرا دا کتاب ہرا ٹائم نوشتہ کننگانے تو نوری نصیر خان نا قضیہ ءِ 20، 21 سال مسوسس۔ یقیناً دا کاریم ءِ او مالو آن بنا کریسس، مالو آن او دا ڈیہہ اٹ چرینگاسس تو صرف اسہ چنکو خل اس بٹے، ہراڑان دیر سرا۔ او دا پارے کہ براہوئی زبان ہندا مخلوق آک پارہ، ہرافتا بارہ ٹی او تینٹ پائک کہ بلوچ، اور ہرا موضوع ءِ او بلوچ تسنے، او پائک کہ دانا پاپولیشن it مچ آ بلوچ پاننگک۔ دا ہمو پن ءِ ہرا ریاست بلوچستان اٹ رہینگرہ، the country of Balochistan اٹ رہینگرہ، اوفک تے بلوچ پارہ۔ دافک ارا زبان کیرہ، اسٹ بلوچی اور اسٹ براہوئی ءِ۔ بلوچی اوتے ناروئی ہم پارہ، اور ہرا ارٹمیکو زبان ءِ او براہوئی ءِ۔ اوکا پد او اسہ رائے اس ایتک کہ بلوچی نا خڑکی، لسانی خڑکی یا اونا لہجہ غاک فارسی آن بھاز خڑک خننگرہ۔ ولدا ارٹمیکو رائے مریک کہ ارٹمیکو ہرا بلوچ آتا زبان ءِ او براہوئی ءِ، اور دانا ہرا لہجہ ءِ او بلوچی آن جتا خننگک۔ دا اسہ بنیاد اس ئس ہرادے او تخا۔ اور ولدا دا ہم الو کہ او صرف ہندا رائے تس، او دا پارے کہ براہوئی زبان پنجابی آنبار یا ہندی آنبار خننگک۔ اور او ولدا زبان نا بارہ ٹی رائے تننگ الا، اور ولدا کلچر نا زیہا، دا علاقہ نا زیہا کل ہیت کرے۔ دا ہمو بنیاد ئس ہراڑان پد اخس کہ مستشرق بسر بلوچستان ٹی، ولدا بدالیک بسر یا نن دا پاننگ کینہ کہ معاہدہ غاک مسر، ہرا کہ طریقہ غاک اسر، ولدا ہرا ٹائم براہوئی زبان آ باقاعدہ کاریم نا بنا مس تو بے سجفنگ آن بغیر اخس کہ براہوئی زبان نا بارہ ٹی رائے تننگانو۔ اوفتے ہندا نا بنیاد جوڑ کرسا پاننگانے کہ دا دا ڈیہہ ئنا زبان اس اف براہوئی۔ اور ولدا اوکا پد اخس کہ نظریہ بسر، اوفتیا پین پروگرام اسیٹ سرجم ہیت کینہ۔ اللہ نما نگہبان۔